نبئ عبادي أني أنا الغفور الرحيم وأن عذابي هو العذاب الأليم. بسم الله، الحمد لله، الصلاة والسلام على رسول الله، أما بعد. اللہ سبحانہ و تعالی قرآن ءِ تہا فرمائنی، المال والبنون زینة الحیاة الدنیا، کہ اللہ سبحانہ و تعالی اے مال و اے اولاد جو استے، اے دنیا ءِ یک زیب و زینت اَں۔ بلے اگاں دنیا ءِ توکا یک مردمے اشاں یک شریں وڑی ءَ استعمال کنت و شریں کاری ءِ توکا استعمال کنت وتی مال ءَ، گڑا اللہ سبحانہ و تعالی آئی ءَ دنیا اور آخرت ءَ ہم اشی ءِ اجر و مزہ دنت گوں۔ اور ہمے وڑا اولاد، اولاد ہم یک مزنیں نعمتے اللہ سبحانہ و تعالی طرفا چے کہ مردم نی اے نعمت ءَ چی وڑ زیراں؟ آیا چی مانی گپ بجناں بلوٹی کہ اولاد ءِ تربیت ءِ سرا، چکانی تربیت ءِ سرا، اگاں و یک ماتے یا یک پتے کہ استے وتی اولاد ءِ تربیت ءَ شریں وڑی ءَ کنتے، گڑا آئی واسطہ یک رحمتے بی، و آئی واسطہ یک جو استے اللہ سبحانہ و تعالی طرفا چی یک خیر و برکتے بی، آئی واسطہ یک نیکی بی، و آخرت ءِ واسطہ آئی ءِ مغفرت ءِ سبب بیت کن۔ بلے اگاں ہمے دنیا ءِ توکا آ مردم، مات و پت وتی اولاد ءِ تربیت ءَ شر مکناں، گڑا آ آئی ءِ واسطہ یک عذابے بی۔ آ خاصتاً دنیا ءِ تو عذابی بزگی وتی جاگہ ءَ، بلے خاصتاً آئی ءِ واسطہ آخرت ءِ عذاب بی۔ اے تربیت ءِ بابت ءَ یعنی ما ہم تئی ہم حیال و لیکھاں بلوٹاں بزاننت کہ تو ہم چی لوٹے گوشے کہ چی وڑا تربیت بیگ لوٹی، غلطی تربیت کجام ءَ، اور اے درستینانی حل چی؟ بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ جی واجہ، انچو کہ تو گو تربیت یک باز ضروری چیزے۔ او تربیت چونی اولا شروعات ما کنیں، گڑا تربیت لفظی معنی گوں۔ تربیت عربی زبان ءِ یک لفظے، آئی ءِ مطلب لفظی معنی اگاں ما بچاریں بلوچی ءِ توکا، گڑا آئی ءِ معنی بی رودینگ، رودینگ۔ جی ہاں۔ نی ایشی چتو تو چکانی تربیت ءِ سرا اپلائی کنے، یعنی چکانی تربیت، یعنی چکانی رودینگ بیسیکلی۔ چکان کجام وڑا تو رودینے۔ و تربیہ و تعلیم ءِ توکا فرق کنگ لوٹی۔ باز مردم گوشاں کہ بلکہ تربیت و تعلیم ہم یکیں چیزیں۔ دوئینانی توکا فرق ہے، ہاں۔ جی ہو، تربیہ اشمل تریں، مستریں، وسیع تریں۔ تربیت و ہرچ یک علمی، ہرچ سوجی وتی چکا دیے، آ تربیت توکا کے۔ تعلیم یعنی ہما اسکول ءَ روتیں، ہما فارمل ایجوکیشن گوشنتے۔ سوج، علمی۔ علمی دنت، یک مخصوصیں علمی دنت۔ معلومات ہم۔ جی ہو، آئی ہما علم گوشیں۔ بلے تربیت تے معنی باز مستریں۔ و چک، پت و مات وتی چکا ہرچ یک سوجی چیزی دیاں، آ تربیت توکا شمار بی۔ و ہمی وڑا تربیت باز مردم بلکہ اے حیال ءَ نیاں کہ تربیت ءَ گوشاں کہ چک وت شر باں مئے، مثلاً۔ ہاؤ۔ او تربیت ءَ یک بلاہیں ذمہ داری نہ لیکاں، نہ سمجھاں، سرپد نہ باں تربیت ءَ۔ بلے چو بزان ءَ، مئے پلی چاروکاں کہ تربیت اسلام ءِ توکا فرض ایں پت و ماتانی سرا۔ یعنی یک فرضے، اگاں پت و مات اے فرض ءَ مکناں، تربیت مدیاں وتی چکاں، آ گناہگاراں باقاعدہ۔ جی، او گناہگاراں۔ آ بزاں یک حقے وتی ادا نہ کنگا۔ او ہمے وڑا پت ماتاں اے چیز ءَ باز سنبھالگ لوٹی و اے چیز ءَ باز اہمیت دیگ لوٹی۔ او دگہ گپ ایشیں کہ اے چکاں کہ وہدے تربیت مردم داں، اے چک مرچیگیں چک بانداتاں، قوم ءِ بانداتاں۔ او، جی او۔ قوم ءِ، وتی جند ءِ واسطہ، وتی مات پت ءِ واسطہ۔ جی او، اولا وتی مات پت ءِ واسطہ، وتی ہما پیری ءَ، پیرسری ءَ، اے تئی پیری ءِ حساب انچو بلوچ گوشاں۔ او پدا تئی قوم ءِ باندات باں، تئی چاگرد ءِ یک، چی گوشاں، یعنی یک پروڈکٹیو فردے باں۔ تئی چاگرد ءَ اے وڑیں نوجوانانی ضرورت ایں۔ یعنی تو چکا وتی شریں چکی جوڑ کنے، آئی ءِ پرسنالٹی شرینی بی، آئی ءِ کریکٹر شرینی بی، آئی ءِ توکا شریں شریں صفات باں، آئی ءِ توکا تعلیم بی، تربیت بی۔ اگاں درائیں نوجوان انچو بہ باں، اے چاگرد یک قوی، یک طاقتوریں چاگردے جوڑ بی۔ او آ دنیا توکا باز باز شریں چیز کناں۔ ما اگاں بگوشاں، یعنی تربیت و تعلیم ءِ تہا، انچو کہ تو پیسرا ہم گپ جا، تعلیم زانتے، یک معلوماتے، یک علمے، تعلیم۔ او تربیت یعنی وتارا یک چیزے سرا ما گوشت کناں کہ انچو کہ پیسرا گو، یعنی نرش کنگ وتارا یک چیزے سرا، پریکٹس ہم دیگ وتارا یک چیزے سرا، اے ہم تربیت توکا کیتے گو۔ یعنی مثال یک مردمے، ما نماز مثال دیاں۔ یعنی من زاناں کہ نماز فرض اے، پنچ وقت ئیگاں، چی ڈولا وانگ بی، او چے چے، چچو رکعتا، چچو نماز توکا۔ اے یک علم اے، منی تعلیم اے، من زاناں، منی زانت اے۔ تا منی آ چیز سرا پریکٹس تربیت گوشگ بی گو؟ جی ہو، یعنی تربیت انچو کہ لہتیں یک عامیں مطلب یا یک خاصیں مطلب یا۔ ادا تو استعمال کت کنے ایشیا، مثلاً مئے علماء استعمال کتا اے لفظ تربیت نفس۔ انسان وتی نفس تربیت ءَ کن۔ چطور نفس تربیت ءَ کن؟ یعنی نفس وتی قابو کن داری۔ کنٹرول کنت۔ کنٹرول کنت، تربیت ہم تربیت ہے، یک چیز سرا کنٹرول کنگ وتارا۔ جی ہو، ڈسپلن کن وتی نفس ءَ، ایشی ہم تربیہ گوشاں۔ جی، نی تو ہمے وڑا گو، ادا اوں تو گوشت کنے، یعنی تربیت ہما کار ایں کہ ہما کارا تو دائماً بکنے، او وتارا عادی بکنے ہما کارے، ہما شریں کارے بی، وتی جندا ڈسپلن بکنے۔ چونیا یک غلطی مات و پتانی اشی ہم کہ وہدے کہ چک کسانے یا کہ ردگئیں و مزن بیگئیں، یعنی آ تربیت نہ کناں، آ ای گپا گوشاں کہ بزاں ای مزن بی وت شر بی۔ جی ہو، ای باز ایں۔ واجہ تو وتی چکا گر بدار، تو بچار اے کجا روگئیں، چی کنگئے، تو برو سوجی بدے نا مات پتا، تو بگو اے ڈول، اے ڈول، اے ڈول، ای مزن بی وت شر بی۔ تو ای یک سکے موشاں بیکاریں و غلطی طریقہ ایں تربیت دیگے۔ منی خیال ءَ وہ تربیت دیگا ہی نہیں ہے۔ تربیت دیگا نہیں، یعنی وتی ذمہ داریاں چہ تچگا وتی ذمہ داری چہ او ای وڑیں مردم انچو کہ ما پیسرا گوشتگا، ای مردم گناہگار ہیں۔ بالکل۔ مزن بی شر بی، بلکہ مزن بیت خراب بیت۔ ای چی گارنٹی ہے شر بی؟ اولی گپ ہمشی، و دومی گپ یک انگا دگہ یک مسئلہ ہستے تربیت سرا، اگا کسانے و چلو گوشیت کہ مزن بی شر بی نا، اگاں مزنے کمو عمر توکا یعنی بالغے و پٹتا و شر نئے مثالے، پدا چی شی سیر بے، شی سیر دے شر بی۔ وہی تو چکا بدار، ایشی سیر دے شر بی، ایشی سیر دے شر بی۔ یعنی ای ہم یک یعنی غلطے طریقہ یا ای تربیت دیگے۔ اولی اے غلطیں طریقہ، اے گپ تی دپائیں، غلطیں طریقہ۔ و دومی تو ہمے وتی چکا، نالائکیں چکا، یک دگہ یکے چکا تو دیگا ہے۔ آئی زندگی ءَ برباد کن، بلکہ آ باریں شر بی نہ بی، بلے آ دگہ یکے چکے زندگی ءَ برباد کن۔ بالکل حقیقت۔ یعنی تو اگہ بچارے آئی شر بیگے چانسز چونئی اگہ سیر دے یا کہ مزن بی، تو وت ہم عقلی طور پر تو بچار آیا آئی شر بیگے چانسز گیشتریں یا کمتریں؟ ظاہر کمتراں۔ اور اگا تو گوشے ای خاصتاً بچکانی معاملہ یا کہ سیر دین نے ایشی جن ایشی را شر کن، ای و موشاں باز ناممکن نہیں، ہم بیتا بازیں معاملہ یا انچو شر بیتگاں، بلے یعنی باز مشکلے۔ چہ لوگے کنٹرول کہ استے مردے دستائیں، مردے آدمے دستائیں۔ نی مردے آدم ہما ڈول بلوٹی و ہما ڈول بکاں، ظاہری گپے ہما ڈول بی و ہما چیزاں کنت۔ تو ای یک سکیں بیکاریں طریقہ ای گپ جنگ ءِ کہ بزاں ای مزن بی و وت شر بی یا کہ بقول تئی کہ وتی ذمہ داری ءَ چہ ای چیز ای تچگی۔ دگہ ہمے وڑا دگہ یک گپے باز ما مردمانی دپا اشکتا کہ منی چک، من یعنی انا ہما مرد جند یعنی مات بہ بی یا کہ پت بہ بی، آ گوشی من کسان بیتگاں، منی مات پتا من سرا یعنی یک حسابی ءَ سک زبردستی یعنی کتا، سختی کتگی منی سرا۔ سختی کتگی، اے حساب ءَ کہ مثلاً من چیزی لوٹتا منا نہ داتگی، منا ڈنا روگا نشتگی، منا پابندی باز بیتا۔ پابندی باز بیتا، جی ہو۔ نی ای مردم چی گوشی، ای گوشی نی من وتی چکا ہرچی کنگا کلاں، ہما چیزا چہ من محروم بیتگاں، یلہ دیانے، ای محروم آزاد مباں۔ یلہ دیانے۔ ای محروم مباں۔ نی اچی کن، آ نی چک ہرچی بلوٹاں، شریں چیزی بہ بی یا کہ ہرابیں چیزی بہ بی، آ دیانتے۔ چی واسطہ؟ پرچہ کہ منی سرا سختی بیتا و منی سرا زیادتی بیتا۔ تو اگاں بچارے ای دو ایکسٹریم آں، یکی انگو، یکی انگو۔ باید مردم توکا بہ بی، نہ کہ وتی چکا ہرچی لوٹی بداں، و نا کہ سک زبردستی بکن ای سرا، نا بے وجہ ہے، یعنی بے وجہ سختی بکن، ڈنا درائگا میلی یا کہ دگہ چیزی یا چک چیزی لوٹی مدنتی، توکا مردم وسط بہ بی۔ صحیح۔ او ای و دگہ یک چیزی ہم ہستیں۔ دگہ چیزی ہستیں کہ لہتینا گوشی کہ مارا وتی چک دل نہ بی۔ یعنی یکیں چکیں، اگاں مثلاً یکیں چکیں یا کہ دیرا چی رند چکی بی، گڑا گوشی مارا دل نہ بی چک، مارا دل نہ بی چک، ہرچی لوٹی ما دینیں، ما ہچ چیزا چی محرومی نہ کنیں۔ گڑا اشی مشکل اشی کہ تو تئی حیالا تو دوست دارگا چکا وتی وڑ کنگا۔ شریں؟ بلے اصلا تو چکا پٹینگا یک حسابیا۔ بلے اگاں تئی گپ ء تو ما گپے مان بکناں گوں، بازیں جاگہ مات و پت اے چیزاں ہم کناں کہ اگاں یک چکا چہ گیشتراں، دواں یا سیاں، آیاں چہ یکی ء دوست داراں، یکی ء دوست نداراں، یکی ء واسطہ آئی خواہشاں پورا کناں، یکی خواہشاتاں پورا نہ کناں۔ اے ہم یک غلطیں تربیتے اگاں ما اضافہ بکناں اے گپ ء توکا کہ پرچا تئی آ دومی گونڈو ء سرا باز اثر بی تربیت ء تہا۔ یعنی تو یکی ء را گیشتر محبت دئیگ ء و یکی ء را کمتر محبت دئیگ ء۔ بلے توری یکے مسترے یا یکے کسترے یا بازیں جاگہ ء دگہ دگہ مسئلہ ہستاں۔ و دگہ یک گپے تو ذکر کو کہ بزاں دل نہ بی و یلے دینت، بزاں مئے سرا سختی بیتا، ما اشانی سرا سختی مکنیں۔ و بازیں جاگہ ء اگاں چک غلط ہم روگا ایں، تو ہم اے چیز دیتا، ما ہم دیتا، تجربہ کتا کہ اگاں غلط ہم روگا یک مردمے بہ بگوشی کہ واجہ تئی چک اے ڈول اے ڈول غلط کنگا ایں، گڑا گوشنت واجہ بلی کنگا ایں۔ آ وتی چکے سائیڈا گراں، چکے فیورا گپ جناں۔ تو اے ڈول چک مزید پیٹی۔ ہمے وڑا یک قصہ کیت، غالباً اگاں ما دروگ بند مباں سعودی بارہ ایں کہ کسانی انچو دزی کتگی، دزی کتگی، مزن بیتا، یک مزنیں مجرمے بنتا۔ اے مزنیں مجرمے بنتا، گڑا گرگ بیتا، آخری ء قانون ء دستا کپتا، گڑا ایشی سرا نی قانون ء گوشتا کہ ایشی را ما سزا موت دیں۔ کہ ایشی بازیں جرم کتگاں بیتگا کہ ایشی سزا نی موت بہ بی۔ گڑا آئی ء را جست کتگ کہ تئی گڑا آخری خواہش چی اے، تئی آخری تمنا چی اے؟ ایشی گوشت منی آخری تمنا ہمشی کہ من وتی مات ء گونا گڑا بہ ملاں نا، کہ منی آخری خواہش اے۔ شر، مشکل نہ ایں۔ گڑا اودا قاضی باں، جج باں، گوشی شی ماتا بیارتا، بلے وتی ماتے گونا ملی۔ گڑا شی مات کہ اے ماتا گندی رو، ماتا گلاش کن۔ اے کہ ماتا گلاش کن، اے ماتے گوشا گٹ پاچی۔ ماتے گوشا، بلکہ ما بگوشا گوجیتے۔ ہاں۔ آؤ۔ رو حیران با قاضی، جج وغیرہ مردم، ای چی، ایشی گوشت وتی ماتے گونا ملنگو، بلے اے جستی وتی ماتے گوش چوش کو۔ وجہ ای کہ جستی کو کہ واجہ تو پرچہ چو کو؟ گوشی، اے ہما ماتے کہ کسانیا چہ منا یاد اے کہ من غلطیں کارے کتا، مردماں منا یعنی گوشتا و منی ماتا را اتکگ شکایت داتگ، بلے منی ماتا منی فیور کتا، یعنی گوشتگی نانا منی چک چو نہ ایں۔ گڑا ہمدا چہ منی توکا گیشتر حوصلہ اتکا، منی توکا گیشتر حراب کاری کنگے جو استے ہمت اتکا۔ گڑا مرچی کہ من ادا سراں و منا اے سزا بیگئیں، من گوشاں منی اے سزا ء وجہ و سبب جو استے منی مات ایں۔ تو ای یعنی یک نقصے بچارے، ما ایشی توکا اگاں غور و فکر بکنی بایدی۔ جی واجہ، انچو کہ تو گوشگا ات، ہما یکی گوشی من وتی چک دل نبی نا۔ ایشی تو یک نقصانی و مگو، دومی نقصان آئی ہمیشیں کہ گیشتر ای وڑیں چک یعنی ایشانی شخصیت سک کمزور باں۔ او ای ہچ چیز سگت نہ کناں، پرچہ ای زندگی توکا وتی عیش و آرام بیتگاں۔ کسانیں مشکلی چیزی بیئے، اے برداشت کت نہ کناں۔ او دگہ یک گپے تو ہم گو کہ ہما کہ چکانی یک وڑا چارگ، درائیں چکانی یک وڑا چارگ، ای انچو قصہ ہستیں، رسول صلی اللہ علیہ وسلم زمانگا یک مردی وتی چکا یک، من یاد نہیں، بلے منی ہیالا چکا وتی یک ہدیہ دنتے۔ ہدیہ داں، یک زمینی منی ہیالا دنتے نا۔ نی پدا کیتیں واجہ نبی صلی اللہ علیہ وسلم کرا گوشی کہ ای تو شہادت بدے کہ من ای زمین وتی چکا داتا، ای چکا داتا، پلانیا داتا۔ گڑا واجہ گوشی تو آدگہ چکاں داتا؟ گوشی انا۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم گوشی ای وڑیں شہادت من ندیاں، شہادت ای بزاں غلطیں شہادتے۔ تو اگاں چکاں یک ہدیہ ہرچی دیئے، درستاں بدے۔ پدا ایر تنبیہ کا، نصیحت کا، غالباً گوشیتے، واتقوا اللہ، کہ اللہ کرا بترس، پدا گوشی، واعدلوا بین اولادکم، کہ وتی اولادانی درمیانا عدل بکن۔ عدل بکن، یعنی وتی چکانی درمیانا انصاف بکن۔ انصاف بکن، یک وڑا بچار۔ درستاں۔ و دوستی ہمے وڑا، بلکیں دل ءَ مات پتاں یک چکی تو دومی چک ءَ دوستر بی، بلے ظاہری مکن۔ پرچا کہ ہمچو یوسف علیہ السلام قصہ ءِ توکا دومی چک زہر وراں، اے چک ءِ سرا پدا۔ بلے بری بری مثلاً یک چکے غریبے، آ دگہ سیراں، اے وڑیں ٹیم ءَ عالم گوشاں مسئلہ ہی نہ، اگاں تو وتی غریبیں چکا مدد کنے، اے ٹیم ءَ گڑا ہچ حرج نیست۔ بازیں جاگہ زانے چون اے شفیع جان، یعنی اگاں دیوانے مردم نشتگاں، یعنی ما مثالے نشتگی، گونڈوے چکے کیت، کسانیں، 4 سال، 5 سال، 6 سالے، گڑا آئی پت آئی ءَ چی گوشی؟ گلینیت ئے۔ مجلس انچے، دیوان انچے، گلینیت ئے۔ اگہ دگہ جاگہے انچو پت ءِ کرا کئے، مات ءِ کرا کئیت، ماتے ہم گلینیت ئے، یا کہ آ اگہ انچیں گپ ءِ توکا یک انچیں گپے کن، ہبرے کن، گڑا الٹا آئی ءَ را غلط گوشاں۔ تو نی چیزے زانے، وتی آڈالے گپاں گو، تو بے عقل، بیوقوف، انچیں الفاظ باقاعدہ استعمال کناں۔ تو آئی ءَ اے دیوان ءَ چہ تاچیناں۔ اے ہم بایدے بیگ ملوٹی، یک واقعہ ہستے، حقیقتی واقعہ ایں۔ مئے عمان ءِ مردمانی جستے دپا ما اشکتا بیتا اور یک واجہ بیتا گوشی، ما وتی کسانیں گونڈو دائماً، یعنی ما آئی نام بیتا عبداللہ نا، شما خالی عبداللہ نہ گوشتا، توار پر نشتا۔ ما دائماً گوشتا یا مہندس عبداللہ۔ مہندس عبداللہ ادا بیا، مہندس عبداللہ چو بکن، مہندس عبداللہ۔ گڑا آئی گوشت مہندس چی؟ مہندس گوشت انجینئر اے۔ ہاں۔ انجینئر گوشت مہندس نا عربی زبان تہا۔ گڑا ہمے مہندس نام گرگ گرگا او ما ملتگا ہمے مردم گونا ماشاءاللہ مرچی آ گونڈو نی مزنے او ماشاءاللہ کاریں او مہندس جندے۔ سبحان اللہ۔ چی اے گپانی الفاظ جو استے تی دپا چی درکایاں، اے گونڈو دماغا و دلا اثر کناں۔ تو آئی را یک تربیتے دئے، یک گپے گوشے، یک نصیحتے کنے۔ ای نصیحت ہمے الفاظ و گپ۔ نی ہمے وڑا کہ ما یہ کسانی چی تربیت کنے و مثال چہ ہمے مثال مہندس والا، کسانی چی مہندس گو، ای دل توکا یک ای چیز نشت کہ یار منا مہندس گوشگیں، گڑا ای چیز محبت پیدا بیتا ای دل توکا۔ نی تو آڈالے گوشے، گنوکے گوشے، بیوقوف و بے عقلے گوشے، و احساس کمتری شکار بی پدا۔ جی ہاں۔ پدا من نندوکی مردمانی دیما کہ تو چوشی کنے، آئی عزت نفس کپی، یعنی آئی عزت پامال بی۔ آئی عزت ہچ پش نہ ہچ کپی۔ پش نہ کپی، حقیقت۔ گڑا ہمے وڑا ای پدا مزن بی، ہمان چکو ما پیسرا گوشتگا، شخصیت سک کمزور بی۔ و یعنی کانفیڈنٹ نہ بی وتی زندگی توکا۔ ہچ کت نہ کن وتی زندگی توکا۔ چار منی مات و پت کہ استے، من یک کارے بکناں یا مکناں، منا و بیوقوف سمجھاں، چہ شتر مکن۔ اگاں بلوٹی ہم چیزے بکن تو آئی دل توکا ہمے چیز کیت کہ منی مات پت و منا ہچ نہ سمجھاں، من نکمائی آں۔ آئی ءَ طے کتا وتی دل توکا اے فیصلہ کتا کہ من نکمائی آں، منا ہچ کنگی۔ نی ای مشکلات ما گوشتاں کہ اشانی نقصان ہم ما گوشتاں۔ نی بیا ما سولوشن ءِ بارہ ءَ گپ کنیں۔ کہ حل چی اے، تربیت چے ڈولا چی؟ جی ہاں، حل چی؟ اولی گپ و اشیں کہ انچو کہ ما پیسر گوشتگا، پت مات بزاناں کہ ای یک ذمہ داری فرضیت مئے گٹا۔ شریں، مئے سرا ای فرض ایں چیز و باندروچ ای چیز بارہ مارا جست بی۔ یا واجہ حدیث نے میں، کلکم راع و کلکم مسئول عن رعیتی۔ جی ہاں، یعنی ہر یک کی، کلکم راع کلکم مسئول عن رعیتی، یعنی شمئے توکا ہر یک کی یک یہ ذمہ داری اور ہر یک کی سر ذمہ داری پریں کہ یہ بارہ ذمہ داری جست بی۔ جی ہاں۔ او ای اولی اسٹیپ ایں، اولی خطوہ ایں کہ مات پت تربیت بی، پرچہ کہ اگاں مردم مزاں کہ ای منی سر بلائیں ذمہ داری شریں، آئی ءَ اہمیت نہ داں۔ بلے وہدی من زاناں ای ذمہ داری، باندروش من ایشی بارہ جست بی، نی ادا منی سرا لازم ایں، یعنی یک حسابے ءَ کہ من ای کارا بکناں، پرچہ باندروش من ایشی جست بی۔ گڑا ای اولی مچین ایں، اولی خطوہ ایں۔ دومی خطوہ ایشیں کہ تو وہدی چکا، چک ہمے ٹیما کہ وتی ہوش و حواس ءَ رسی، یعنی چک ہمے ٹیما بالغی ءِ نزیکا رسی یا یک چی پیسرتر ہم، تو گندے انچو کہ علماء گوشن تمیز ءِ عمرا رسی۔ تمیز چیا گوشاں؟ کہ کسانیں و کسانیں چک انچو عقلی انچو پختہ نہ ایں۔ وہدی کم و مستر بی، بلکہ لہتیں بالغی ءَ چہ پیسر سن تمیز ءَ رساں، اے عمر ءَ رساں کہ زاناں شر و گندگ چی۔ نی ادا کہ وہدی رسی، بایدیں پت مات آئیا بگوشاں زندگی ءِ مقصد چی ایں؟ زندگی ءِ مقصد چی ایں؟ چک بزاں کہ واقعی من انی من زندگاں، من زندگی کنگا آں، منی زندگی ءِ یک مقصدے ہستیں بلائیں۔ و زندگی منی مقصد چی ایں؟ تو وہدی کسان بی چک، تو اے دل ءِ توکا اے چیزا دیئے، اے توما تو رودینے کشے، آ گڑا اے دل ءِ توکا ہر ٹیم ایر بی، زندگی ءِ منی مقصدے ہستیں، منی مقصد، منی زندگی بے مقصد نہ ایں۔ پرچا کہ اگاں یکے گوشی منی زندگی بے مقصد ایں، آ زندگی توکا زندگی کت نہ کن۔ باز مشکل بی آئی واسطہ۔ آ نزانت زند ءِ مقصد چی ایں؟ جی ہاں۔ ہمے وڑا بگوشنتی زندگی ءِ مقصد اشیں اللہ تعالی ءِ عبادت و بندگی۔ عبادت و بندگی نہ کہ بس روچگ نماز اشیں، نہ۔ اسلام یک پوریں ضابطہ حیات ایں۔ نماز ءَ چہ بگر داں حمام ءَ چتو من رواں، وتی جند ءَ سپا کناں، چی کناں، سیرا من چتو کنگی، من وامی زیراں، من سر چی کنگی، من بہا کناں، چیزی چتو کنگی، معاشرتی، معاشی، اے درائیں نظام اسلام توکا ہستیں۔ زندگی ءِ ہرچ تک و پہنات ءَ اسلام ءِ حکم ہستاں کہ منا اللہ تعالی منا بگوشی کہ اللہ تعالی من گوشی کہ ترا ادا چی کنگی، ادا چی نہ کنگی۔ انچو کہ اللہ تعالی آدم علیہ السلام وہدی دنیا ءَ کیت، اللہ تعالی گوشی، فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى هداية فلا يضل ولا يشقى۔ ہر یکے کہ من راہ دیاں شمئے واسطہ ہدایت، کہ شما وتی زندگی ءَ چتو بگوازینے۔ اے مطابق پدا بگوازینے۔ ہر کسی ہمائی مطابق وتی زندگی ءَ گوازینی، آ ہچبر پریشان نبی، گمراہ نبی، پریشان نبی۔ گڑا پدا وتی پوائنٹ ءَ کائیں، زندگی ءِ مقصد چک ءِ دل ءِ توکا ہر ٹیم بدے ہمے چیزا، ہر ٹیم بگوشی، ہر ٹیم یاد پرین کہ تئی زندگی ءِ مقصد اشیں، زندگی ءِ من مقصد۔ اگاں یک مثالے بدیاں، انچو کہ ذکر بیت ہمے چک ءِ تربیت ءِ تہا کہ یعنی مات پت ءِ یک مزنیں کردے ہا، بازیں مات پت کہ استے یلہ دینت کہ وت تربیت بی۔ یعنی ہنی مثالے تو یک ڈگاری توکا یک چیزے کشے، شرے، تو آیا بس آ بجا مان کنے و ہاکاں و آپا سرا دے و خلاص تو شیا وت ردی و مزن بی و ختم؟ اناں نا، تو لازم تو آئی ءَ چارے، آئی ءَ آپ دے، چچو آپ دیگی، باز آپ دیگی، برے برے آپ دیگی نہیں، برے برے ترا روچ ءِ سرا انچے چے استاں کہ ترا اینا روچ بہ لگی، لاتے انچے چے استاں کہ اینا روچ مہ لگی، و تو لوٹے کہ کا چے وڑا بردی، تو آئی واسطہ یک یعنی مزنے، حالانکہ من چو تجربہ کار نہ اے ڈگار چیز کو، بلے یک مزنے یک سسٹمے یا ترتیبے یا کہ تو بلوٹے کہ اے مچ در بے و ایشی منا جو استے فروٹ بداں و منی واسطہ فائدہ مند بہ بی، تو زاہدہ اے چارے، سنبھالے و یعنی یک حسابے تو یک ہما درچکے و ڈگارے تربیت کنگے، ہمے وڑا ترا وتی اولاد تربیت کنگی ہے کہ آ وتی شری و خرابی پجارا بزاں۔ جی، و ہمے وشیں مثالے تئی، و دومی اے مثال ءَ چہ دگہ یک ما سبقے زرت کنیں کہ ہمے ٹیم ءَ درچک در کہ اے ٹیم ءَ درچک نرم ایں، شریں، مزن بی، پدا ترند بی۔ گڑا تو اگاں لوٹے لپینے یا کہ وڑے کنے، کسانی ءَ چہ تو کنے، مزن بی، گڑا ترند بی و تو آئی ءَ ہچ وڑا ترینت نہ کنے۔ ہمے وڑا چک کسان ایں، تو آئی ءَ سر سوج کت کنے، بلے وہدے مزن بی باز مشکل ایں کہ تو سر سوجی بکنے۔ یک حل ایشی ہم کہ باید مات و پت وتی چک ءِ گونا وہد بگوازیناں، آیانی گونا گپ بکناں، یک سنگت و ہمراہ ءِ وڑا جو استی آئی گونا بباں۔ بلے مئے کرا چون اے شفیع جان، اگاں مات و پت وقت ہم گوازیناں وتی چکانی گونا، بلے سوج الٹائیں دیاں۔ چی ڈولے سوج؟ تئی سیاد چوشی، تئی مردم چوشاں، تئی اے پلان چوشی، فلان ءِ کرا ایشی چو کتا، فلان ءَ، یعنی غیبت و چیش انت، ہما چگلی و انچیں بدیں گپ، تئی ہمساہگ چوشی، یعنی اگاں نشتگاں ہم وہد گوازینگے ہم، گڑا شریں ہبر نی۔ باید اے وہد ما بگوازینیں وتی چک و اولادانی گونا شریں سوج و نصیحت بدیں۔ آیانا شریں قصہ و واقعہ بگوشیں۔ آیانی ما، یعنی خاصتاً ما وتی اگاں دین ءَ بچاریں، مئے دین ءِ تہا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ مثال ہستاں، صحابیانی مثال ہستاں، قصہ ہستاں، واقعہ ہستاں۔ و دومی دگہ یک حلے ہمشی کہ یعنی ماحول، تو وتی چک ءِ ماحول ءَ بچار۔ تو اوکے، تو وتی چک گشتا کہ بلے رو ڈنا لیب کن یا ڈنا تری و ڈنا گردی، تو بلے اے چیزا بچار، کئی گونا گردگئیں، کئی گونا نندگئیں، کئی گونا پادائیگئیں، چی پیمیں مردمانی ہمبراہیں، کجام جاگہ ءَ روگئیں، آئی ءِ ٹیم، وقت، وہد، اے چیزاں بچار، اے وہد ءَ لوگا ببے، اے وہد ءَ تو ڈنا ببے، اے وہد تئی لیب ئیگے، اے وہد تئی ہمبراہینیگے، اے وہد کہ استی تئی وانگ ئیگے۔ تو اے دراہیں چیزاں بایدے کہ استے مات و پت بچاراں و ہمے وڑا آئی ءِ جو استے تربیت ءَ بکناں۔ تو اگاں لوٹے زانے چکا وتی چتو تربیت بکنے، گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ چی مستریں مثال بیت نہ کن کہ آئی ءَ چتو صحابہ کرام 23 سال توکا تربیت داتاں۔ تقریباً اے ٹیم با تقریباً 100,000 صحابی بیتگاں، بلکہ 1 لکھ، 1 لکھ کے نا، 100,000، 1 لکھ کے۔ جی، او ہمینچو صحابہ بیتگاں۔ رسول صلی اللہ علیہ وسلم انچو تربیت داتاں اے کہ ای پیش چہ اشیا، پیش چہ اسلام ءَ، آ بلکہ انچیں مردم بیتگاں کہ زانگ بیتگاں وتی جہالت توکا، جی۔ چک وتی زندگا کل کتگنتے، جی۔ و شراب باز وارتگی، و ہمے وڑا ناحقی باز بیتا شنی درمیان۔ جی، او ظلم بیتا، جبر بیتا، بلے ای 23 سال توکا، فقط 23 سال توکا ای رسول صلی اللہ علیہ وسلم انچو تربیت داتاں کہ اشانی تاریخ توکا اشانی اخلاق مثال نے۔ ما یک گپے لوٹا اضافہ بکناں ہمے گپ سرا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم صحابیانی تربیت کو رضی اللہ تعالی عنہم اجمعین۔ اشانی توکا گیشتر مزن عمری صحابہ ہم بیتگاں گو، یعنی کسانے ہم بیتگاں، مزنے ہم بیتگاں۔ بلے مئے توکا یک چیزے معروف و مشہور ہے، گوشنتے کہ وہدے کہ مثال اگر چک مزنے موشش سوج بدے، سر سوجی بکن، بگوشی، گڑا گوشنتی نی وے مزن بیتا، شیشنتی پیریں کپوتر۔ پیریں کپوت رامگ نبی۔ رامگ نبی۔ شی اگر رامگ بی گڑا کوکو نہ کن۔ گڑا کوکو نہ کن۔ بلے اے ماوشے اے غلط ہے اے گپ۔ منی یعنی ذاتی تجربہ ما گوشاں چیا ما اگا واجہ نبی صلی اللہ علیہ وسلم سیرتا بچارے و صحابیانی جو استے تاریخا بچارے و بیوانے و آیاں چی ابید ما ہم ہمے وتی زندگی توکا بازیں انچیں مردم دیتگاں کہ وتی شروع وہد چے وڑ گوازینتگے او ہنی ءَ چونا، یک وقتی ءَ چے رند ءَ چونا، بلے چی یکی تو اللہ سبحانہ وتعالی پر طرفا چی ہدایت بیتا لازم، بلے سبب بیتا آئینی ہدایت ای دنیا توکا کہ مردمی گپے گوشتا، سوجے داتا یا نا یک شر طریقہ، شر راہی گوشتگے، نی آئی شر راہ اتکگاں۔ تو یعنی ما گوشاں ای چیز توکا مات و پت کہ استے وہد مچاراں کہ نی مئے چک مزن بیتا، نی مئے دستا چی در اتکا، نی ما ہچ کت نہ کنے۔ گوش نا، چو مبی بایدے۔ تو وتی کوششا بکن، تو وتی گپاں بجن، تو وتی واز و نصیحتاں بکن۔ ہمینچو کہ تئی طاقت توکا ایں مات و پتے کہ وتی چکے گونا گپ جت بکنا اور آئی کنٹرول کت بکنا، ما گوشاں بایدے آ چیزا دنیگا بکنا بایدے۔ چہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثا ما اگا ایشیا غور بکنی کہ تئی چک کہ 7 سالے بی، آئی بگوش کہ نماز وان۔ بلے وہدے کہ 10 سالے بی، اگا انگا ایت کو سستی ہا، آئی بجن و نمازی وانی۔ حالانکہ ما بچارے 7 سالے، 10 سالے چکے سرا چونیا فرض نہیں کہ انگا بالغ نہ بیتا۔ وہدے کہ بالغ بی، آئی سرا اے نماز فرض ہے۔ بلے اے یک ٹریننگ تو آئی را دے گئے۔ و پدا ہمیں ٹریننگ درمیان تو آئی را شریا گوشے، بھئی نماز چیا وانگا ہے؟ نماز ہمیں واسطہ وانگا ہے کہ اللہ سبحانہ وتعالی فرض کتا، ترا آخرت روچا جست بی چیزے بارے آ، و تو نماز نہ وانے، شی نقصانہ بگو۔ یعنی تو آئی را بگوش کہ یک نیکے کارے کنگے، چیا کنگے۔ پدا وت ہم اے نہیں کہ یعنی وت لوگا نشتا و چکا گوشی بیٹا تو برو نماز وان۔ عجیبیں تربیت تو بچار، اچھا، پدا سوال چے کنا گونڈو مثالے، وتی چکا گوشی بیٹا برو نماز وان نا، گوشی ابا ما نماز چیا بوانا؟ گوشی بیٹا اے نماز شریں چیزے۔ گوشی ابا اگہ شریں چیزے گڑا تو پرچا نہ وانگے؟ جواب نہیں، لاجواب ہے۔ تو وتارا ہم مشارک بکنگو، وت ہم یعنی اے کارا بکنگو، چکے گوما اور۔ یعنی چون اے لہتے جاگہ ءَ تو آئی ءَ گوشے گوں آ کنگو، و لہتے جاگہ ءَ لوگ ءِ توکا چون اے تو اگا یک عملے کنگا ئے، چک ترا گندی، ترا گوشگے ضرورت نہیں۔ آ چک وت آ عملے کنگا شروع۔ اور لہتے جاگہ ءَ انچو کہ ما ذکر کو ہمیں حدیث ہے، کمو سختی کنگ بہ بی۔ چکی کہ دروگ بندی تو کمو سختی بکن، آئی ءَ بگو دروگ مہ بند، شر نئے، تو کمو ہکلے بدے یا کمو آئی سرا سختی بکن، یا کہ انچے دزی یے کتے کسانے گونڈو نہ زان شر و خرابی پجارا نہ زان اے ٹیما، تو اے ٹیما سختی بکن، آئی ءَ را بگو اے چیز غلطے، اے تو زرتا بے جستا، تو اے زرتا، تو لازم جست بکن، اے تئی چیز نئے، یعنی اے شر دزی گوشاں، دزی شر نئے، یعنی سختی بکن آئی سرا۔ تو وہدے کہ سختی کنے وتی چکے سرا، گڑا سرپد بی کہ اے چیز غلط ہے آئی واسطہ، اے چیز شر نئے۔ گڑا نی آ زانت و پجار کنت کہ شری کجامے و حرابی کجامے۔ اور شری چیزے سرا ہم، یعنی کہ شرے کارے کنگے تو ہچی نہ گوشے، شرے کارے سرا ای تعریفا بکن، آئی ءَ را بگوش کہ تو باز شر کتا۔ اگاں تئی گوما بیت کا، ما گوشاں ہدیہ ئے بدے گو کہ آئی چکے دل وش بی و ہاتر وش بی و گیشتر شریں کار کنان کا۔ و ہمے وڑا سجن چہ مستریں چیز جو استی تربیت توکا مثال بیگی، مثال بنگ، وت بن یا دگرا بنائیں۔ آئی ءِ دیما مثالے بہ، خاصتاً وت بہ بہ مات و پت۔ انی انچو کہ پیسرا ذکر کو، مات نشتہ ٹی وی ءِ دیما 24 گھنٹہ ڈرامہ چارگ ءَ ایں، پت ڈنا وتی سنگتاں گو یا وتی دیواناں گو، وتی پتائی ءَ و کیرم ءَ و ہشتی ءَ و ورشی چی ہمشی ءَ لگتا و چک نزانے کجا ایں، چی کنگ ءَ ایں، چی اناں۔ ظاہر ہے کبھی چک کے گندی ہما وڑ، اگہ جنکے جنک وتی ماتا گندی ہما وڑ بی، بچکے بچک وتی پتا گندی ہما راہ رو۔ نی تو بایدے وتی چکانی واسطہ مثالے بہ بے۔ وترا انچو شر بکن، انچو شر بکن کہ تئی بے گوشگا چک تئی رندگیریا بکناں۔ تو اے وڑیں تربیت بہ بی بایدے مات پتے۔ جی ہو، ہمے حلولانی توکا یک حلے و ہمیش ایں کہ تو وتی چکا دین ءِ و دنیا ءِ تعلیم، دوئیں تعلیماں بدے۔ پرچا ما گندگاں یعنی خاصتاً مئے ملکا دو قسم مردماں گیشتر، یا کہ فقط دینا واناں و دنیا ءِ بارے انچو نزاناں، نا کہ دنیا ءَ واناں و دین ءِ بارے انچو نزاناں۔ و ہمے وجہ ءَ چی یعنی جنگ و جیڑہ گیشتر باں، پرچا کہ اے آئی ءَ سرپد بیت نہ کن، آ ایشی ءَ سرپد بیت نہ کن۔ بلے وہدے تو دوئیناں ہمگرنچ کنے و زیرے، ترا دوئیں چیزانی بارے ءَ تو زانے۔ دوئینانی درمیان۔ درستانی درمیان انڈرسٹینڈنگ، درست زاناں، درو یکی دومیگا سرپد باں۔ و چکے جند تو وہدے دین ءِ تعلیم ءَ دیئے، دین ترا مقصد داں، تئی زندگی ءِ مقصد چی انت؟ تو ترا گوشی گوں تو تئی زندگی ءَ چتو گوازینے۔ و ہمے وڑا ترا دنیاوی تعلیم ءِ ہم ضرورت انت، تئی ملک ءِ دیمروی ءِ واسطہ، دگہ ملکاں چہ دیما در آیگا چہ نوکیں نوکیں ٹیکنالوجی پیداک انت، باید انت ہر یکے ایشانی بارہ ءَ بزاں، ما پشتا پشت مکپیں آ دگہ مردماں چہ، آ دگہ مردم، پرچا کہ دنیا ءِ توکا گڑا زر و مال چارگ بی نا۔ تو وہدے ڈیولپ نہ بئے، دیمروی نہ کنئے، دنیاوی ہمے سائنس ءِ توکا و ٹیکنالوجی ءِ توکا، اے چیزانی توکا، گڑا تو پشتا پشت کپئے۔ یعنی تئی دنیا ءِ توکا تئی حیثیت نہ بی۔ انگی ما دنیا ءَ بچاریں، زر ایں، زر ہستیں تئی کرا، تئی کرا طاقت ہستیں۔ و زر چتو تو کارئے؟ ہمے علما چی تو دیمروی کنئے، دنیاوی لحاظا من گوشگا آں۔ ما اگاں اے گپ ءِ خلاصہ ءِ تہا بیایاں، اے مات پت کہ اگاں وتی چک ءِ شریں تربیت ءَ کن، ایشی ءَ چہ چی بی شفیع جان کہ چک ءِ توکا سنجیدگی پیدا بی، سیریسنس جو ما گوشیں نے کہ آ وتی لائف ءِ توکا سیریس بی، شریں تربیت ءَ گوں۔ اور دومی گپ ایشی کہ آ کہ استے وتی ہم اصلاح کن اور معاشرہ ءَ وتی چاگرد ءَ ہم اصلاح کت کن، وہدے کہ آگا شریں تربیت ءِ سرا بی۔ بلے اگر شریں تربیت ءِ سرا نہ، گڑا جو استے آئی چی ما شری گڑا امید مردم نداری۔ گڑا خیر، اے مئے مختصر گپ ءَ۔ تو انشاءاللہ اللہ سبحانہ وتعالی مارا شمارا اے گپ ءِ سرا عمل کنگے توفیق ءَ بداں۔ وبارک اللہ فیکم وجزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ يا نفس إن لم تظفري لا تجزعي.